بلوچستان ءِ شہر تربت ءَ پی این پی عوامی سریکن ءِ ہندی رہشون کامریڈ مراد علی ءُ اے دگہ باسکاں وتی کہول ءِ مردماں گوں سید احسان شاہ ءِ 30 سال ءِ ہمراہداری یل دات ءُ نیشنل پارٹی ءِ تہا ہوار بوگ ءِ جار جت۔ اے ساعت ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ مراد علی ءُ اے دگہ مردم پارٹی ءِ تہا ہوار بوگ ءَ وش اتک کتاں ءُ گوشت کہ من واجہ مراد علی ءِ صرف اے گپ ءَ اتفاق کئی کہ اے یک قومی پارٹی یے، اے بلوچ ءِ پارٹی یے، پہ بلوچستان ءِ بلوچ مخلوق ءِ وشحالی ءَ جد ءُ جہد کنگا ایں، آئی ءِ ساحل ءُ وسائل ءِ رکینگ ءَ۔ او انچو کہ شما سنگتاں زانے کہ گوستگیں روچا ادا چائنیز ٹرالرانی خلاف ءَ یک بلاہیں، حاجی صاحب ہمودا بوتا، حاجی فدا حسین، یک بلاہیں جلوسی کشتا، مرچی پدا مئے پسنی ءَ بلاہیں احتجاجے۔ تو اے قومی پارٹی، قومی ایشوزانی سرا آ جدوجہد کن۔ باقی علاقہ ءِ حوالہ من سرپد بیں کہ اے گوستگیں چارمی بجٹ ہمیشیں 18 تاریخ ءَ شاید پیش بیت۔ تنے وقتی ہمے سٹی پروجیکٹ کہ کوہنیں پروجیکٹ ءِ دگہ چیز مارا گندگا نہ کہ ما بگوشاں کہ واجہ اے واجہاں کتا، حالانکہ سال ءِ 2.5 ارب روپی تربت ءِ باں، 5 ماہ مئے ایم پی اے آں یا ایم این اے، ایم این اے انگتا یلہ دے، پنچ ایم پی اے آں۔ دگرے پروجیکٹانی نام ءَ کنگ ءَ تیار آں۔ 3G و 3G4 ءِ واسطہ اکرم ءَ و کبیر ءَ و طاہر ءَ کوکار کتا۔ وژنامی آہاں زرتا۔ سٹی پروجیکٹ ءِ واری ما کتا، تو برو ہر جگہ بورڈ ہمانی لگتگا، بلے اصلی مسئلہ مخلوق ءِ، مخلوق ءِ دل ءِ توکا کئی بورڈ لگتا۔ حقا زان کہ ادا ہر ڈیولپمنٹی بوتا، آ نیشنل پارٹی ءَ کتا اور نیشنل پارٹی کاں۔ من مرچی ہم ایمانداری ءَ گوشیں کہ تربت ءِ توکا چاہے گرلز کالج بہ بی، چاہے بی آر سی بہ بی، چاہے اے تئی کسے نا یونیورسٹی و لا کالج و میڈیکل، اے درسیں ادارہ نیشنل پارٹی ءَ جوڑ کتگاں۔ انگت ءَ نیشنل پارٹی دیما بیتیں، آئی ءِ ویژنے، آئی ءِ یک طریقہ کارے، آ بلوچ ءَ را، بلوچستان ءَ را وشحالیں زندے داں۔ و ادا مرچی کسے لینڈ مافیا، من صرف ہمیشہ گوشیں کہ آ لینڈ مافیا نشتا او تربت ءَ ہر کسرہ آنی یکے را اگاں ما صرف ما سریکانہ ءَ گوشیں، سریکانہ یا مردیا تاسے آپ نے سجیں زمینی وتی ناما کتگاں۔ نوکیں کسے منی گوشگ ءِ مطلب کہ اے واجہ نہ بغیر زمین ءِ گرگا وادم دگہ ہچ کار نہیں۔ ڈاکٹر مالک بلوچ ءِ لوگ ءَ پریس کانفرنس ءِ وھد ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون حاجی فدا حسین دشتی، نثار احمد بیزنجو، طارق بابل، فضل کریم، ممجان دشتی، اعجاز احمد جسکی، نثار احمد جسکی، نعیم عادل و اے دگہ راہشون و باسک ساڑی اتاں۔ ماجد صمد، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔